بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولي بوزاك امبارتن بيان حضرت مفتي ايوب صاحب نقشبندي دامت بركاته ايوب جو ضرور انڈرسن بیم سائن جنلی پر نوشو تم کرجو سائن جنل ضرور سب وریا سن وطر پڑن جماعت سویت نماش پڑن چا ماہ رمضان اس منچ آسن پڑن کات سویت شنا سننا مگر واریا سن جوان تیمیل وچن جی جی تروی مقلی تروی وانشم پڑن یا مقلب القلوب والابصار چا تم چھ گاڑی دیوان نظر کہ آت لگن تر منٹ کچ یا زو منٹ مے گژھ شیر مے گژھ تم چھ وتن تم چھ پڑن کن سی زنس وتر تو وتر ہے گھر یا چھ گاڑی پڑن کیا پڑن وری اس مود اس اکیل وتر پڑن جماعت اس ہم دتی پڑن جماعت کی البتہ مکان گچھ اسن اعلی درجہ تن جا کے ٹولن وار دیوان نظر جن تن کمپنیز کان چیز گژھو انی بازار نہ دہن دکاندارن چھ پرسن حولزی دیزی کیا دیزی چھن ہوئی دیزی یہی دیزی دین اس من دبن کن تیری گو زاد نکھ واسا اس لئے ایس کرن سا غلطی کیا ایس پڑا انشاءاللہ یتر کات سیت وین دب کان ہے بوش اس تحجد کو ہے دی کیا چھس آدھا سپرتن تحجد تی پات کیا پرتن کیا دبا ممان اچھا ہے سوچے روایت تمیک مانے چھنی کہ وتر پتن پڑیو کہ سوچی کہ وتر پڑیو آخرس پہ مگر چونکہ ماہ رمضان من پڑے وتر کات سے جماعت سے امی سن تحج پابندی یہی پڑی تو حجت پتن پت اس لیے امیر تھوس خیال اگر کان انسان خدا کریم سارنی صحت و عافیت عطا بیمار آسیا بیمار گچھ اگر یہ دوا پھول کھی امس پھٹی روز کیا پھٹس اچھا بھی کتھا چھ مگر اگر یہ انجیکشن کر کیا کر سوچ پہ امر آگی کرن یا یاد مچ امس پھٹن روز کی ہی امس پھٹن روز کی معلوم سب دیو کہ روز چھوز برقرار اور انجیکشن تھی کرن لہت دوا پھول کسنی کھن کی ہی صبح اس نماز پر چیز عام طور سے سنگن چھا اچھا گلکوز تھی شوائی حکم اکثر گز کو خدا رسن بیمار ڈاکٹر نے مجھے گلوکوز لگاؤں گلوکوز بوتل لاجک ہے مس زو بوتل لاج ہے اسو روز در کیا اوند روز سے برقرار اوند روز سے برقرار اسو علماء کرام نے لکھو تو اس کرو ہم نہ صدق میں شون گاک شگس امس پیو حاجت گسل کیا امس روز برقرار انس روز اس گسن کہیں یہ چ مسئلہ ہتا ہوا ذہن اس میں بیاک مسئلہ ہوگا تمہیں تعلق سے اسی کیا مگر آشمہ تحمیز دکا یمس عمرہ حس گسن ہے کیا اس چونکہ اسی تو سعودی عربیہ سے ڈائی گھنٹ فرق کس اسی وہ خفتن چھا تاتی اسی آفتاب لوس نہیں یہ سو تائی ہاتھ فیسے دی نم نم دائی نہیں کرتا ہوں کس کنس کال دب اسی آفتاب لوس ہو دبی نا ان سے آفتاب لوس نہیں کیا یہ تیس آفتاب لوس ڈائی گھنٹ پر چھ تمہیں بہرحال وان خود آکھ سکر جہاز اس کیا خود سہار چون چمود یہ تی کشیر میں سکر